السلام عليكم أصدقائي التلاميذ، مرحبا بكم في درس اليوم. قبل بداية الدرس لا تنسوا الاشتراك في القناة ودق الجرس لمزيد من الدروس، وشاركوا القناة لمزيد من التشجيع إن شاء الله. درس اليوم من دروس لا كونجيكيزون. ارتأيت أن أقوم بسلسلة من الدروس والتمارين في الموضوع، لأن أغلبية التلاميذ يشتكون من عدم فهم تصريف الأفعال وكذلك استعمال بعض الأزمنة. Le passé simple, tout d'abord c'est un temps de l'indicatif. هذا لو مود اللي فيه 8 ديال الأزمنة، من بينهم le passé simple اللي هو un temps simple comme son nom l'indique، كما يدل عليه الاسم ديالو. c'est un temps simple. كيفاش un temps simple؟ واحد لو temps اللي كيتكون من واحد الكلمة. مثلا لو فيرب، إلا خدينا مثلا لو فيرب مونجي غادي نقولو جو مونجي، جو مونجي يعني واحد الكلمة، بخلاف لو باسي كومبوزي اللي هو كيتكون من لوكسيليير اي لو فيرب. دونك هاد لو طون هذا من بين لي فالور ديالو كيفاش كيتستعمل، شنو المعنى ديال الاستعمالات ديالو. لو باسي سامبل راكونت ان ايفينمون باسي، يعني كيحكي لنا واحد الحدث اللي هو في الماضي. دونك من بين الاستعمالات ديالو ولا لي فالور ديالو، il raconte des actions ponctuelles et brèves dans le passé، يعني كيحكي احداث اللي هما brève اللي هما بريسيز اللي هما دقيقة، يعني دقيقة الحدوث، et brève اللي هي دغيا كتسالي، brève سريعة. نعطيو exemple. Il tomba son pot de beurre et le loup arriva. Deuxième utilisation de passé simple, il exprime une action soudaine. Il exprime une action soudaine. Il y a مفاجئة، brusque، مفاجئة. Exemple, مثال: je me promenais dans le bois, dans la forêt, je vis surgir devant moi un chien. Donc ici c'est le passé simple. Il exprime une action soudaine, brusque، يعني واحد الحدث اللي هو مفاجئ. Exemple, je me promenais dans le bois, virgule, je vis surgir devant moi un chien، يعني أنا أتجول في الغابة رأيت كلبا يظهر أمامي. Donc ici c'est il exprime une action، un fait soudain، يعني يعبر على واحد الحدث اللي هو مفاجئ ممتوقعوش. هنا كنستعمل لهذا الغرض كنستعملوه ليفينمون اناتوندو في لو كونت. من بين الاستعمالات اللي شفنا في لو كونت، il exprime des actions successives. Il exprime يعني ce temps، il exprime des actions successives متتالية ولا متتابعة ولا suivi، نفس الشيء. كنعطيكم دي سينونيم، يعني متتالية، حدث مورا الآخر، ولا متتابعة. دونك هنا نعطيو مثال ديال بوكل دور. exemple boucle d'or débarrassa la table, arrosa les pots de fleurs et s'occupa d'un petit chat. Donc voilà pour هنا كما كتشاهدوا le verbe débarrassa، arrosa et s'occupa، يعني 3 ديال الأحداث واحد مورا واحد. ننتقلوا الآن للتيرمينيزون ديال لو باسي سامبل. بالنسبة لو برومي جروب، دونك لي تيرمينيزون ديال لو باسي سامبل. بروميي groupe. Les verbes du premier groupe, ce sont des verbes qui se terminent par ER, sauf le verbe aller. Maintenant, le verbe aller غادي ياخد déterminaison ديال le premier groupe. نفس déterminaison في le passé simple. غادي نلاحظوا كيفاش. بالنسبة لي فيرب ديال premier groupe اللي كينتهوا ب ER، غادي ناخدو مباشرة لو فيرب ألي، واخا هو التروازيام جروب، ولكن غادي ياخد لي تيرمينيزون. من بين لي تيرمينيزون هادو، بالنسبة لجو سي أي، بالنسبة لتو سي أس، بالنسبة لإيل ولا إل في الفيمينان سي أ، بالنسبة لنو سي أم،
A M E S A غادي ياخد accent circonflexe. بالنسبة لفو سي at. بالنسبة ل il pluriel et elle féminin pluriel c'est R accent grave sur E. هنا بالنسبة لهادو ce sont des pronoms personnels. ونقدو مثلا هذا بزاف اللي كيتعطاو لانو اللي نقدو بيهم نكتبو ان كونت مثلا حيت كنقولو بوكل دور ولا لو بوتي شابون روج كنستعملو il. راه بالنسبة لا ديفيكولتي اللي كيلقاو التلاميذ يعني حيت كنصرفو il وكيلقى مثلا لو شابون لو بوتي شابون روج ولا بوكل دور ولا لو بيزون كيقول انه فين هاد il هذا مثلا. دونك هذا نقدو نعوضوه بلو بيزون ولا لا برانسيس في لو كونت توجور. دونك نقدو نربطو هاد لا لوسون بلو كونت. هذا هو المهم عندنا تفهم لو كونت. دونك بالنسبة لهادو سو سون دي بيرسوناج اللي نقدو نعوضو بهم هاد il ولا العكس. بالنسبة مثلا لو فيرب الي قلنا واخا تروازيام جروب غادي ياخد هاد لي تيرمينيزون ديال لو بروميي جروب. دونك اشنو غادي نقولو هنا كاين ا فويال يعني غادي نديرو نحيدو او نديرو ابوستروف. كنحيدو لا تيرمينيزون ديال لانفينيتيف اللي هي او ار وكيبقى لنا ا دو زل وكنديرو ا اي. tu as là as il a là a nous allons AMES. Vous allez A accent circonflexe TES. Il la elle la liaison maintenant nous allons vous allez elle la il allèrent E accent grave RENT. هذا هو بالنسبة ما عندناش مشكل بالنسبة لهاد الفيرب هذا. ننتقلوا الآن un autre verbe. Le premier, toujours le premier groupe. ناخدو أي verbe مثلا le verbe raconter. نفس الشيء je racontais AI. كنحيدو لي تيرمينيزون ديال ER ونديرو بلاصتها AI ونديرو بلاصتها AI AS A AM at R. أي فيرب خديناه ولكن عندنا استثناءات بالنسبة لبعض الأفعال. مثلا ناخدو بالنسبة للفيرب manger. هادو لي فيرب اللي كينتهيو بالجي او ار. فيرب دو برومي جروب اللي كينتهيو بالجي او ار بحال manger nager ranger. nager سبح أكل رتب ranger. J'ai rangé les vêtements dans mon placard. رتبت ملابسي في الخزانة. donc ranger. donc هادو أفعال كينتهيو بالجي او ار. donc هادو باش ما نطقوش ك هاد الجي
Donc, on dit de E, toutes les personnes, sauf la troisième personne du pluriel. Je me redis boulot. Je mangeais. كنزيدو les terminaisons. ونزيدو E. Bref, toutes les personnes. Tu mangeas. Il, elle mangea. Nous mangeâmes. Vous mangeâtes. Ils mangèrent. Donc كما كتلاحظوا هنا زدنا E. نزيد E. A, S, A, am. Donc هنا E. زدنا at. وهنا كاينة E ما غاديش نزيدوها ديجا كاينة. هذا استثناء بالنسبة للتروازيام بيرسون دو بلوريال ما كنزيدوش E. هنا كلهم كنزيدو E قبل لا تيرمينيزون كنزيدو E. كنحيدو ER ديال الانفينيتيف ونزيدو E. عاد كنزيدو لي تيرمينيزون. دونك هادو بالنسبة للأفعال اللي كينتهيو بالجي او ار. ننتقلو الآن للأفعال اللي كينتهيو بالسي او ار. الأفعال اللي كينتهيو ديال البرومي جروب توجور كينتهيو بالسي او ار بحال لونسي رمى الجلة لونسي دو بوا. Lancer une pierre. Donc, Rama Hajara. Lancer une pierre. Avancer. Taqaddama. Donc, les verbes ado. Commencer. Btada'a. La bada'a. الأفعال هادو كنزيدو لا سيدي في toutes les personnes sauf la première la troisième pluriel sauf la troisième pluriel la troisième personne du pluriel. Donc je lançais هنا AI هنا سيدي باش ما تقراش لونكي كا. Tu lança AS terminaison زيدو سيدي هي واحد 5 صغيرة مقطوعة هنا. Il, elle, lança terminaison c'est A et la CD. Donc نذكرو AI, AS, A. Nous lançâmes. Vous lançâtes. toujours CD. Ils lancèrent. Donc هنا ما كنزيدوهاش lancèrent لحقاش كاينة E. هنا استثناء sur C. وكنضيفو لي تيرمينيزون اللي هما AI, AS, A, AM, AT. دونك نفس الشيء بالنسبة للأفعال الآخرين. افونسي كنحيدو R كنزيدو لا CD. Toutes les personnes sauf la troisième personne du pluriel. ما عندناش مشكل بالنسبة للبروميي جروب. شفنا جوج لي استثناءات اللي كاينين بالنسبة لا سي دي او بالنسبة لي فيرب اللي كينتهيو بالجي او ار. بالنسبة لي فيرب دو دوزيام جروب بحال فينير. Donc les verbes du deuxième groupe, ce sont des verbes qui se terminent par IR. ولكن خصو يكون عندهم
soit le participe passé ديالهم كينتهيو ب ER ويكون يتصرفوا في la première personne de pluriel avec issant يعني في le présent de l'indicatif le finissant. Donc il a عطاتنا issant, c'est un verbe de deuxième groupe. ناخذ مثال مثلا partir ما كنقولوش le partissant كنقولو في le présent le partant. Donc هذا ماشي verbe de deuxième groupe, c'est un verbe de troisième groupe. هذه القاعدة باش كنعرفو le verbe ديال le deuxième groupe. Donc وبالhabitude يعني الممارسة باش كنعرفو الأفعال نصنفوهم. دونك واخا هادي قاعدة ولكن بالممارسة وبالقراءة كنعرفو نصنفو الأفعال. دونك في لو فيرب فينير ولا بلونشير نذكرو بعض الأفعال ديال دوزيام جروب. شوازير روجير دونك الأفعال اللي كنعبرو بها على الألوان بلونشير روجير نواغسير هادو أفعال ديال دوزيام جروب. دونك ناخدو مثال ديالنا أنه لي تيرمينيزون هما IS je, tu, il, nous, c'est im, accent circonflexe sur I, it, accent circonflexe sur I, et ir, I-R-E-N-T. Un point. Donc, اش غادي نقولو je finis كنحيدو لا تيرمينيزون ديال اللي هي ER وكيبقى لينا FIN وكنزيدو IS. je finis tu finis il la elle le féminin il finit IT nous finîmes vous finîtes il elle finir nous finîmes finîtes ils finirent. هذا هو بالنسبة ما عندناش مشكل بالنسبة للدوزيام جروب. ننتقلوا الآن لي فيرب دو تروازيام جروب. دونك كاين جوج ديال لي تيرمينيزون والآخرين. دونك لي فيرب دو تروازيام جروب عندنا لي تيرمينيزون IS IT IM IT et IR. Donc, on a des exemples. Le verbe partir. On a la terminaison de l'infinitif qui est pralina PRT. Yani, je parti. Kenzido IS. نفس الشيء ما عندناش مشكل. دونك IS IT IM I accent circonflexe MES I accent circonflexe TES IRENT. دونك هذا بحال le verbe mettre. دونك لاحظوا كيفاش. دونك le verbe partir le verbe mettre. Donc le verbe mettre مكنخليوش هادو كلهم نخليو غير M يبقى لينا M. je نزيدو IS je mis نفس التيرمينيزون
ولا ما نعاودوهم is it im it ir. Donc un autre verbe, le verbe partir, le verbe mettre, le verbe dire. Donc كناخدو بزاف ديال الافعال اللي عندهم لي تيرمينيزون ديفيرونت باش تلاحظوا انهم كينضبطوا لهاد لي تيرمينيزون بحال ديال لو دوزيام جروب. خدينا بارتير كينتهي ب اي ار، خدينا متر عندو او دو تي ار او، وخدينا دير عندو اي ار او. دونك هادو كيمشيو، كيبقى لينا دي وكنزيدو لا تيرمينيزون اللي هي اي اس اي تي ام ايت اير. جو دي etc. IS, IT, IM, IT, IR. Le verbe entendre. Le verbe entendre. Qui est chez RE. Qui est prana ENTEND. وكنزيدو IS. J'entendis. J'entendis. Il, es-tu entendu? Il entendit. Nous entendîmes. Vous entendîtes. Ils entendirent. كنتقل الآن la terminaison الأخرى اللي هي دونك ناخدو terminaison الأخرى اللي هما US, UT, UT, UR. Donc, allez, je, tu, il, nous, vous et il, pluriel. Donc, on a le verbe d'Yalna, le verbe vouloir. Donc, la terminaison, il y a voir كنضربو عليها كيبقى لنا VOUL. Je volus. US. Tu volus. US. Il, le L volu. UT. Nous volume. Accent grave, attention, accent grave sur U. Vous volûtes. Accent grave sur U. Et il, elle, féminin, volure. Maintenant, ما كاينش l'accent. Donc, كاين les verbes بحال vouloir ولا pouvoir. ولكن ردوا البال بالنسبة للبوفوار ماشي غير التيرمينيزون ديال واغ اللي كنحيدو، ولكن كنحيدو من هنا كيبقى لنا واحد الحرف اللي هو بي. كيبقى بي ونديرو جو بي US وكنتمو لي تيرمينيزون الاخرين US UT UT UR. دايما كيبقى واحد الحرف. لو فيرب devoir كنديرو je du. إلا شطبو على كلشي كيبقى لنا غير دي ونتمو عاوتاني لي تيرمينيزون الاخرين. je du, tu du, il du, nous dûmes, vous dûtes, il dure. Le verbe mourir كنحيدو غير IR وكيبقى لنا MOUR. je mourus, tu mourus, S, et il mourut, UT, nous mourûmes, vous mourûtes, elles moururent. بالنسبة للأفعال
الأخرى اللي هي des cas particuliers بحال le verbe venir وأي verbe اللي كينتهي بunir أي verbe اللي كينتهي بunir نعطيكم des exemples بحال venir أتى revenir رجع فيها unir tenir دونك رجع أمسك tenir فيها unir غادي ناخدو مثال في هاد واحد من هاد لي فيرب هادو لو فيرب venir دونك غادي نستعملو هنا لي تيرمينيزون كل فيرب كينتهي بأونير كنستعملو لي تيرمينيزون اللي هما اس اي تي بحال ديال الدوزيام جروب ام ايت اير غنستعملو هادو ولكن ردو البال غادي نديرو ان ما بين اي اي لو ريست دي تيرمينيزون دونك هنا جو كيبقى مثلا بحال هنا كيبقى غير في جو فان كنديرو اي اللي قلنا ونديرو اس ونديرو بيناتهم ان جو فان tu vins il elle vint nous vîmes هما التيرمينيزون هما وكنديرو وسطهم ان مورا اي مباشرة vous vînt نديرو TES accent circonflexe ونديرو N il ولا elle vinrent كما كتلاحظوا هادي هما لي تيرمينيزون ديالنا هي ES ولكن كنديرو N مورا I مباشرة مورا I أي فيرب شتو فيه unir ENIR في التالي يعني غادي تطبق عليه هاد القاعدة ناخدو ان اوتر فيرب سي لو فيرب ناتر هو ولد نقولو جو ناكي دونك كما كتلاحظو كيتغير البنية ديال هاد لو فيرب جو ناكي tu ناكي il ناكي nous ناكيم كتلاحظو هنا es it im ولكن ظهرت حروف أخرى بحال culon U vous naquîtes ils naquirent دونك هذا حالة خاصة دونك خاصها تحفظ تلك لي دونك خاصو يتحفظ هاد لو فيرب هذا ناتر نعطيو ان اوتر اكزومبل لو فيرب vivre je أغلبية غادي يقول je vis دونك بعض غادي يقول البعض غادي يقول أنه نصرفوه je vis ولكن إلا صرفتيه je vis لا غادي تصدق في واحد لو فيرب آخر اللي هو voir اللي شفناه je vis es ولكن هذا سي لو فيرب vivre يعيش عاش يعيش دونك هنا je vécu tu vécu us il vécu ut nous vécûmes vous vécûtes ils elles vécurent URENT نكونو تطرقنا لمعظم ولا أغلب الأفعال قال لنا دابا le verbe être et avoir le verbe être
et le verbe muhimmin et le verbe avoir. Donc le verbe être, c'est je fus. Donc F. Tu fus, US. Il fut, UT. Nous fûmes. Vous fûtes. Ils furent. Nous allons avoir, j'eus, tu, il eut, nous eûmes, vous eûtes, ils eurent. Donc on a des exercices. Dis cette phrase au passé simple à toutes les personnes. Quand je le pus, j'allais à la plage et je pris un bain. Donc quand je le pus, c'est la première personne du singulier. Quand tu le pus, tu allas à la plage et tu pris un bain. Donc le verbe pouvoir, donc tu le pus, ES, tu allas, AS, et tu pris, ES. Il, quand il le put, il alla à la plage et il prit un bain. Nous, quand nous le pûmes, nous allâmes à la plage et nous prîmes un bain. Vous, quand vous le pûtes, vous allâtes à la plage et vous prîtes un bain. Quand ils le purent, ils allèrent à la plage et ils prirent un bain. Voilà pour toutes les personnes. Complète avec un pronom personnel qui convient. Le pronom personnel, les wa mulaim. Pendant tout le séjour, pendant tout le séjour, on a fut, le verbe être, la troisième personne du singulier. Il ou la elle féminin. Il fut très sage. À cause des embouteillages, eûmes du mal à être à l'heure. C'est le verbe avoir à la troisième. Le verbe avoir à la première personne du pluriel. Nous eûmes du mal à être à l'heure. Respectueux du code. Respectueux de code. On a la deuxième personne du singulier. Tu traversas au passage pour piéton. Donc, محترما لقانون السير تعبر ممر راجلي الخاص بالراجلين. Malgré le froid, رغم البرد, voulut, troisième personne de singulier, il voulut sortir. يرغب في الخروج. Voyant mon inquiétude, me dire de ne pas m'inquiéter. Me dire, il, me dire de ne pas m'inquiéter. Malgré son poids, je portais, la première personne de singulier. Je portais ma valise tout seul. Dis chaque phrase à la personne indiquée. Attends, la personne ici, mes amis, il, la troisième personne de pluriel. C'est nous. c'est les nains, الأقزام يطيعون الساحرة obéir au sorcier ou la sahir. Donc les nains ont الأقزام, donc ici c'est la troisième personne du pluriel. غادي نبدلو la deuxième personne du singulier. Tu, payé, donc tu payas AS le repas. Nos volumes, le verbe vouloir, ils voulurent louer
أرادوا كراء أو اكتراء سيارة une voiture. Les nains obéirent aux sorciers. J'obéis aux sorciers. I-S.